اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ ہاں مددی۔ بھائی سائیں کول کوئی نہیں۔ ہاں۔ چھتاں ہی لمڑیاں ہن۔ ہاں۔ تیری شادی دا وی میں سوچی ودی ہم۔ جی ہاں، جی ہاں۔ تے میں آہندی ہم، ہاں۔ کوئی ڈھور تڑک چھوڑاں۔ تے اے کم نبھا لئیں۔ اچھا۔ او نہ ہووے جو کل نوں مینوں الہامہ آیا کھلووے۔ اڄ کل دے جیڑھے پتر ہن نا، شالا نیک ہوون، حالاں تائیں تاں توں نیک ہیں۔ کل دا پتہ نہیں، میری اکھیں ویکھی جاون ہا۔ اے گدے چھوڑیے ویچ۔ ہاں، ایہا کجلی جیڑھی گدے نہ ویچ چھوڑیے جو ایہدی دھی تاں جوان ہوئی کھلی ہے۔ پٹھے شٹھے ہن۔ او دتے تے نالے ہݨ او وی ٻڈھی ڳئی ہے میں یار۔ مینوں لڳدا ہے آڳڑ پچھڑ ڄمے۔ چماٹ مرساں، مینوں گدے نال نہ رلا۔ میں ویسے ڳل کیتی ہے۔ کھوتے دا ٻچہ۔ اچھا، اے تاں تینوں پتہ ہووݨا، میں کھوتے دا ٻچہ ہی کچھ۔ اماں! تیرے پیو دی عادت ہاں۔ ہاں۔ تے ساری زندگی اونوں میں نا، جیلے مینوں کاوڑ چڑھیا تیرے پیو تے۔ اچھا۔ پتہ میں کیا کریندی ہم؟ ݙسو جی۔ ݙساں، پولا لے کے تے اوندے نال میں آیا کار کریندی ہم۔ میں نہیں کدی کہیں دی برداشت کیتی۔ میرے اڳوں ہو کے ٻولے نا۔ نہ اماں، اماں، نہ۔ او میری لوڈی اماں۔ او میرا پراݨا پیپا اماں۔ لکھ لعنت، لکھ لعنت۔ اے میں آہدی تینوں کجی ونیا نہیں، تگلیاں تینوں چک چ کر چھوڑݨا جیڑھے تیرے کم ہے۔ کہیں دے کبوتر لکا، کہیں دے سکوٹر لکا۔ وے کوڑیا، اے میرے جیندے عیش ہے، ہائے ہائے۔ او ماواں جیندی ہووے تے عیش کیوں نہ ہووے اماں؟ اے میرا ٻچہ۔ او میری رت بھیݙ اماں۔ لکھ لعنت، بھوک نہیں۔ وے کھادو میرا یار ودیا وینا ہے۔ ڳالھ سُݨ میری۔ او ماں۔ ہاں، ݙو بندے کے ڄمدے پئے، میں تاں لڳدا کھورا کڈھی ودے۔ ہاں؟ تے بھاویں وپاری ہے نہیں۔ کوئی پتہ نہیں۔ ہائے ہائے۔ آ موٹر سائیکل تے اماں ݙو بندے ہن، یا لاندے پئے نی۔ ہک تاں مور وریام ہے۔ ہاں، ٹرپلی۔ وریام ٹرپلی ہے، ٹرپال بڑی مار۔ ہاں، ہاں، ہاں۔ تعریف، تعریف کر۔ ہاں۔ بڑی اماں گدے چنڳی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، اے میرا ٻچہ۔ حیاتی ہووے، حیاتی ہووے۔ آؤ جی۔ آ وے مور وریام ٹرپلی، واہ، واہ۔ ایتھے ٻہہ، ٻہہ، ایتھے ٻہو۔ ایتھے ٻہہ، ٻہہ، بندے نال۔ اچھا، اچھا۔ ایتھے ٻہہ۔ بڑے ہائے ہائے۔ بندے آ چا ٻہݨ دے۔ ٻہہ ونڄ وے مڑانگ دے منہ والے، ٻہہ ونڄ۔ نہ میری سوہݨی، اے میری شہزادی۔ ہائے ہائے، تیں ادھروں پچھے ہو ونڄݨی برباد۔ نہ۔ اے میں نہ ݙیواں کہیں نوں لکھ دی۔ نہ، ݙیوݨی نہیں اکا۔ نہ، نہ۔ ایݙی تعریف نہ کر، حوصلے نال ڳل کر۔ اے کوئی 16 جماعتاں پڑھی ہوئی ہے یا کوئی کمپیوٹر دی صنعت ہے ایہدے کول؟ چپ کر وے بسنتے آ۔ اساں کوئی تینوں ݙیوݨی ہے؟ ہاں۔ اساں تاں گھر رکھی ہوئی ہے، نتھ پائی ہوئی ہے۔ اساں نتھ مار کے رکھی ہوئی ہے۔ اس گدے دیاں تعریفاں سݨیں نا، تاں تینوں بھوئیں جیڑھی ہے، زمین، ایتھے ٻہہ کے سوچݨ ٻہہ جاویں، آکھیں ہائے ہائے۔ اے سارے کم کردی ہے۔ کیڑھا کیڑھا؟ گھر دا جیڑھا مرضی کم کرا۔ اور ہک ہور ڳل اصل جیڑھی ہے، جیڑھے پولیس کولوں ہے نہیں پھدیندے چور ہے، او اے پھدیندی ہے۔ جیڑھے فوجی ہن، سردول دناری، اس میں در پرے لا آندی۔ اس آکھے، اماں، گدے مینوں ݙے چا جو میری نظر جیڑھی ہے معلوم نہیں ہوندا۔ اے کھرے لبھدی ہے۔ اے کئی پٹھے ڈھووݨ والی ہے؟ توں کیا جاتا بھئی، اے پٹھے ڈھونے ہیں؟ اے تاں چور پھدیندی ہے۔ تیری اماں ٹرپلی۔ اے تیری مینوں ٹرپلی ہݨ سݙیا، دوئی واری نہ مائی سݙی پئی۔ اچھا، وری اماں مصلی تے سݙیا۔ او میں تینوں آہدا پیاں بھئی۔ نہیں۔ میرا ناں مہر وریام ہے۔ ہاں۔ میرے ست ٹیشن لڳدے وریام والے۔ جھنگ ادھا میرا، توں مینوں ٹرپلی پئی سݙینی ہے۔ میں تاں پیار چ آہدی پئی ہاں، جیلے توں نکا جیہا ہاؤں نا، توں ٹرپلاں مرینا ہاؤں، تے ہݨ او تیری ٹرپلاں ہو ڳئیاں سچیاں۔ باقی تیری بھوئیں وی ہوئی، زمیندار وی ہوئے ہو۔ تے مار وی ہوئے، اساں تاں تیری تعریف کریں۔ دادی ہݨ ڳالھ اے کارو۔ اچھا۔ میں وی توں بڑی گدے دی تعریف کیتی ہے۔ جی ہاں، جی ہاں۔ میں وی کھوجی ہاں۔ اچھا۔ تے جے اے وی نال رل جاوے تاں اسی ہو ڳئے سے ݙوہیں۔ جی ہاں، جی ہاں۔ ہک ہک تے ݙو 11۔ آئے ہݨ موٹر سائیکل لے لا۔ اچھا۔ تے گدے ݙے چا تے جیڑھا تیرا وادھا گھاٹا ہے، ہاڑی ہے تیرا میں مکا چھوڑیساں۔ اور وریام۔ جی، جی۔ اے ڳالھ کیتی ہے یا ٹرپال سٹی ہے، کدے چوری دا تاں نہیں جو مڑ میں اوکھیاں تے پے جاواں، میرا تاں چھوہر وی معصوم ہے نا، نہ، معصوم۔ نہ، بالکل انج ہے بھائی، سن 2048 دے وچ میں اس تے پیسے بھرے ہن۔ اچھا۔ اپلائیڈ فار ہے۔ اپیا دا کبار ہے۔ موٹر دا کبار ہے۔ نہیں، آہدا پیا اپلائی، مینوں وی سرگائی ہے۔ اچھا، ٹھیک ہے، جیڑھا نویں ہے۔ نویں ہے، اچھا۔ نویں۔ جیڑھے اتے بݨے نا اتر۔ ہݨ توں آیو پہلی واری میرے بوہے تے۔ وے مار وریام، جیڑھی شے منہ نکل جاوے، سان تکے کدی نہیں پچی۔ لے جا، تیرا ترکہ۔ او سانوں کھادا پیتا بشکیا۔ وے مویا، سانوں بشکنا جا، تینوں کھادا پیتا بشکیا۔ جانی گدے رب راکھا تیرا، تینوں کوئی دکھ نہ آوے۔ اتھوں تینوں وریام ماں پیو دا پتر لے جاوے۔ جانی گدے۔ اے وریام، جیویں تیرا سوہݨا منہ ہے، تے گدے دا وی انجے، تے بڑے سوہݨے لڳسو ترے۔ ݙو پیو تے پتر تے تری گدے۔